اچھا، آئی منی پت ایں جان محمد، 13 مارچ 2013 چہ روچ مروچی گار و بیگواہ انت، تو آئی ہچ حال و احوال ما سرپد نہیں کہ چہ حساب آئیں۔ اور باقی مئے ہمے دست بندی انت کہ 10 سال بوتا، ہر 10 سال گوستا تو کستے مرچی ما ادا نشتگاں 12 روچیں ادا، اے دھرنا کہ چلگا بوتا، ما ہمدا نشتگاں اور رجسٹریشن بھی کنائینتگاں اور جے I T commission پیسرا ما جتگاں۔ مطلب مئے دست بندی ہمیش انت کہ مئے مردم ءَ رہا بکن۔ و باقی ہرچی کہ بندیگی مردم آں، یعنی من نہ اوں کہ ما ادا نشتگوں، اے دگہ ماتاں گواراں دراں نشتگاں وتی مردمانی واسطہ، یکے وتی مردے ءِ واسطہ، یکے وتی گوارے ءِ واسطہ، یکے وتی براتے ءِ واسطہ، گوار براتانی واسطہ نشتگاں، مات چکانی واسطہ نشتگاں۔ و مئے دست بندی ہمیش انت کہ درساں رہا بکن۔ و مرچی ہمیش یک لانگ مارچ شکل ءَ سنگتانی فیصلہ بوتا و ما ہمیش لانگ مارچ ءَ گون انگو۔ ہر چیزی فیصلہ چیزی کہ بی ما ہمیش انشاءاللہ گون انگو۔